سوی عزیز دستشون در همون جنگ نمیدونم چه اون سیشون بزن رو چی اگر خوش خرینه سید بزنی فخری نیز سوی عزیزی اچور مهنید یا بسم الله الرحمن الرحیم یشم دیدید یک دستشون رو در جنگ بود و دیگه اصلا هر کسی که همین نوار رو تماشا کرد دوی نیکی این خوب به همین ها هم تعلق دارد کتانه هست شما توجیکه بدونه بفکرم ها برای نیمی مخلصه ها توجیکی گفزدن بیمالان میشم ها کتی ما کم در زبون ازبکی از آن میکشم گفزدن یا توجیکی گفزدن گرید سلامت باشه خودم مملکت تیز باشد همه تیز البته سلام سلامت باشید سد اکو یک دیشتیم حالی با قوان نکشونو ای با قوان شم از پایی پرانده مردگی شم کنشی شم پتا خورد و اینجا میزده من باید که سر سر کرگز هم جنجال کرد هدم کودی کانال باید می اومد انا همیروز اومد Aleyküm. Aleyküm aleyküm. Hatta yaşımızız. Oğlunuz yaşlı mı? Uzunuz tinç mi? Aleyküm aleyküm. Çatçıranız o mu? Ya. Assalamu aleyküm bu. Aleyküm. Siz yaşlı mı? Yaşlı mı? Özünüz yaşlı mı? Çok selamet mi? Doğu olgeni geldik. Doğu olgeni. Ha, özünüz yaşlı, yaşlı borsiz mi? Aha. Sağolun. Hali bakuvat siz kudu kolasa. Bismillahirrahmanirrahim. Havalı kuda düğün peygamber ile kuda. Ümrü inege, rüzgü inege, mol inege, can inege, mandil mekan inege. Kuda bereke besin ten. 80, 90, 100 yaş kekirinde. Allah Allah. 100 yaş kekirinde. Azor rahmet bu. Siz hali köp yaşan hali. Köp yaşan deyman. Rahmet. Ben şu şu musafirlerde bugün balalarda yu hamvatanla hamasi hoş kılıştı ki sizde körgeni kelaylık de. Sizga bitta arzima soğuğa olup geldim. Özünüzde suratiniz. Özünüzde suratiniz bu. Hocam suratim. Ha ha. Rasmiyiz. Sizdeki. Şu benim. Ha. Tagida yozdim ki Ziyoyev Toshtemir biz siz bilan faxrlanamiz. Faxr. 41-chi 45-chi yil. Xizmat 41-chi yil 45-chi yil urush tamom bo'ldi. Ha. Urush tamom bo'ldi. Urush tamom bo'ldi. Marshal. Marshal komandi Jukov. Sanmaz itar. Jukov. Aha. Marshal komandir. Ha. Jukov tamamladı. Jukov. Ancak kıynadınla ha, azap tortinla. Ha. Uruşta deyme azap tortinla. Ha. Ha. Uruşta Rusya'ya non yok. Non tamam böyle non yok. Ha. Ancak rabaşı materyalı. Aa, hep istiyorsun ama. Bir an. Rabaşı batalyonu 50, 40, 60 yaşlarını göçlerini onu bulup, resten de rahsistirip, köprü büzülgen, marçak marçak sıra geçişini bakın. Bilegen de oturuyken, oturuyken öldüler. Aa. 5 gün, 4 gün, yakın. Anamda maska var. Katta bulağın içine tillosu bu mu? Bilmiyorum. Bana kaysilini verirsiniz. Ha? Bana kaysilini verirsiniz bunu. Bana şey demişti. Bana bunu ham yemem. Bana bunu hamra yine tillosu buldum. Oydan okulup gitti de. Bula uçun hizmet kiliş deyin. Bula uçun hizmet kiliş gerek han. Zahmet kiliş gerek. Ha. Bu bunlar keçeler.
Bu kolingiz ham jang paytida bo'lganmi? Qo'l ham o'sha urush paytida bo'lganmi? Mana qo'lingiz aytibdilar. Mana bu qo'lingiz bo'lsa shuni aytibdilar. O'sha urush paytida bo'lganmi? Urushga bo'lgan. Ustoy aziz dastashon daramu jang. Nemedunam chi bo'ldi. Bizlar ruchi aga. Bizlar ruchi aga. Nima pulmut bor. Pulim yo'q ha. Akovga kelyapti. Kelgan o'shaga o'xshatdim. O'xshatdim va qo'lim mana doktorga bordim, doktor kesemen dedi. Kesemen dedi mi? Kesemen dedi, işlemeyi dedi. Gördüm kolayı dedi. Ya kesti. Kesti mi koydu. Ana şirinimle görebilir misin? Ya kabul. Gittim. Bine Rusya'ya gel. Bine Ha katta ama silahın gittiğinde de bana bize maşin o kattalıkla yürümüz. Halen silah bırakan kudoga şükür. Boruna şükür. Ömrümüz uzak olsun katta. Bize boş koş buluyorum bana kışlığımızda. Kışlığımızda en katta hazır fakirlen etme odamı siz. Şimdi uşağı hizmet hizmetinizde rozi bölesiz diye biz üçün. Rüşke soyuna da ona kişi ne oldu? Ona kişi, ona kişi bize. Ona kişiden oğlu boru altıdan bunu bile Rusya'ya gel, Rusya'nın bir Berlin'e dinlerge bunu yüzü vardı. Bana uşağından oldu. Senden altta kalıyor. Altta kalıyor, altta olur. Mesleğimi tuta kilidik. Üçten kilidik. Bana o görene ulk etti, uldu. Bir de ben oldum kalım oldu. Söyledim edelim. Görene uldu. Satsula. Salam yaxşıdır yaxşıdır. Bəli, sizə. Hazırın üstü biz təvarlı düşürəm. O uşaq Rusiyadan bir ekta balala bir də amonat yuborişdi. Bir ekta balala sizə amonat yuborişdi, amonat. Sağa yuborişdi. İndi kan bölsəyəm köp örnəyə görəsiz. Bəli, Rusiyadan yuborişdi deyə manga ki olub borub keltirib verdi. Şu kan bösəyəm kök örnəyə görəsiz bir də dol verəsiz uşaqlar üçün. Yox, yox, bu kamu, bu amonat bu, maniki emas bu. Yox, bu maniki emas, bu amonat bu hocam, amonat bu. Yuborişgan o tamamdan ki keltirib verdi, bu maniki emas. Bir də dol verəsiz uşaqlar üçün. Ha, dava verin mayli, olin. Ruzanı içine olin. Yok deme. Bitti dua kılın, katta. Bitti dua verin bize. Kiki damınızda olasız, bize yine bir aynalamız. Tüyesin. Bitti ağız açın. Ya, kudu kılı seni kelamız, bitti dua olaydık. Bismillahirrahmanirrahim. Oğlu kudadırım, paygamaya göre kudadırım. Ümrü inege, rızkı inege, molu inege, canı inege, mandir makanı inege, kistikolları inege, ambol inege, kazan inege, dasarhan inege, dasarhan inege, kuda baraka besin. Kelilla bana hoşa karine, hoşa karine. 80, 90, 110 yaşlığa kireyine. 110 yaşlığa kireyine. Mevaratı, çevaratı, evaratı ile kuru. Kureyine. Mandir makonu yine de kuda baraka besin. Umri yine de baraka besin.
رزق اینجا برکه بیشه شکلار اینجا برکه بیشه تنی ساعتین چه خوشی رمز سکسن توخسن یز یز اون یونش یاسده که یاس که که الله اکبر سیز به کتر اما بو سیز هم کب یشم بولی کب یشنگ سیز سیز بزنی فخرمیز سیز شیخ بابا شیخ بوده سیز بور که بزن بومیز Bu ayoğla işlemeydi. Ve bu ayoğla holyam köp işledi bu. Bir yüzü bir gökür gene kaydı. Ben de türü olmayı ben. Bir yüzü bir gökürdüler. İki oğul kutarıydı. Arva keçiş birdi. Ve mahkumattan boşunca oğul birdim ki kaleska. De kutarıydı. Bindiriyorum ben. Kutarıyla. Kutarıydı. Mali. Siz üçün. Sözünüzü uçurmayın. Yok, bismillahirrahmanirrahim. Yaşasın. Holi, holi yakşı baba, holi yakşı. Holi bakuvatsiz. Hadi geçiyorum. Mali. Kelin. Yürümeyle de. Halol info, bu üstü aziz. Halol info, bu. Her istemle yürütemiz şunaka. Holiyam şükür, Xudoga yakşı baba hocam. Olyam yakşı. Bereket o peynir. Rahmet yürüsün. Sağ ol abi. Çok güzel. Oydu içi gel ve aynı hatıramız. Yürüdü. Sıkıladılar ya. Valla sıkıla, kana kalala, halen şu. Bu kadimki müsefetler yürüp odak kırmızı koyan ülkeleşke sıkıladılar. Mani boğulma şu nakşaydılar. Gayretli boydu da. Sırtına da mitran şıkkalı da. Yoluna bak bakın. Sabahlığına bir hatar bütün. Sağlam kirliğine sağlam madin makoneyine kabul olayım. Allah'a emanet. Hatır ama bu hocam. Ne öyle ki öyle kirliliğimden hoşu halini, bereket çöpini. Bize Xudo xohlasa kelgüsü yıl yana kelamiz holi. Kirliğine kelgüsü 9. 9 kim şu? 9. 9. mayga yana kelamiz Xudo xohlasa. Oyanda. Oyanda şu buyur ha. Oyanda gel. Kirlilerden hoşa karine. Xudo bergen paylarından töylerini görine. Ümreyine kabaraka versin Xudo. Rizkine kabaraka versin. Lasakhanine kabaraka versin. Amboreyine Xudo baraka versin. Tandirine kabaraka versin. Nöneyine kabaraka versin. Moğoleyine kabaraka versin Xudo. Kendisi sağlam kirliğine, sağlam güne boyuna. Allah'a rahmet kalan bu hocam. Katta rahmet sizga. Kıvamı şükür, rahmet çok olur reis. Malik olacağım ben mesela. Malik. Salam. Malik, salam. Aziz Moda Dehi Sucin'e Nuhi Pancaken karar durayım. Ana yakta işçilikçi cengi buzurgu bitirdi. Ayodat kardım. Ben Düğümaş'ın raftı istedim. Düğümaş'ın rahmet Hasemi Dehastan, Buriyev, Seyit. من چی گفتنی هستم خدای مهربان عمرشون رو دراز کند بگذار سالیانی دراز عمر بینن انا این شخصی که از نزدشون بر اومده دیدید یک دستشون رو در جنگ بوی دادگی هستم انا که اون روزها رو خدا نشان ندید پشت سری هیچ کس نبیند شکری انمی سلح و ثبات کشور سلح و آسایشتگی و وحدت انمی ملت و دولت خودمون عزیزان دید البته شکرگزاری کردن لازم است نگفته نماند که دوستای عزیز انا همین کارتی که گذاشته بودیم دو نفر سهمی خودشان رو گذاشتند از فدراسیون روسیه یکی آقای زابور از دهه آرتوچ ادمنستراتوری کانالی دره اوریج هستند دوستای عزیز 500 روبل روسی کوین کردند 75 سومونی توجیکی بشود و یک برادر عزیز و قدردان و به نهایت خاکسار و انسان پرور بود به حد انسانی خوب هستند اکوی نوریدین هاشیمو
از دیه یوغون نکم انا بیت نمو شاید اوردم از اصلا از دیه یوغون مشتم از گجون مشان ما بوش از در یوغون شین شده بودم روبیتی اکو دلاری پیدا کردم یو دستتون در نبیند خیری کرده اتون و در کاش خداوند بهرگون قبول کرده باشد انا ما امانتی که شما گفتید ما آورده رسونیدین دوستان عزیز بهاری اکتوی این روز هر سومونی هیچ چیز نیست دوستان من نمیخواستم همین گپا رو به زبان بیارم اما بسیار شخصان هستن که کنجکاو هستن ببینید در بسیاری نوارها وقتی که تماشا میکنید حتی در همون کامنتری ها نوشته بپرسن که چند پول رسونیدید کی پول فرستاد کی نکرد کی کرد و همین خاطر اکوی نوریدین کانال ندارن دوستان عزیز هم یک هموطنی ما هستن اما این اکوی زبور ادمنیستراتوری کانالی دره اوریج هستن دوستان مهربان نروید کانالشون رو خبر گیرید دستگیری کنید هموطنی ما هستن این شخص هم در فدراسیون روسیه قرار دارن نوعیلاج هستن وعده کردن که هر وقتی که به وطن که بازگشتن حتما نوارهای جالب و دیدنی بحری هموطنان عزیز خواهند کرد دوستان عزیز دیگر وقتی چی میگویم به نزد محترم بوریف سعید رفته ایستادیم میداریم عیادت میکنیم دعای نیک میگیریم هر کسی که همین نوار رو تماشا کرد دعای نیک اینها به همین ها هم تعلق دارد این به همه یک و یکی همین غریبان دور از وطن هموطنان عزیز تاجیک زبانان هم ملتان همین دعاهای همین ها تعلق دارد دوستان عزیز دعاگوی ما باشد دستگیر و مددگار در از اطراف ما دور نروید تا کس و نوکس ما رو پیشوا ندهد دستگیر و مددگار یکدیگر باشید دوستان عزیز ماموریت جماعت دهات سوجینه می ندار است من محترم معاون رئیس کتب جماعت جورگوی فیلمان به حد می ندار استم که ما رو همراهی دارم دوستانی من دستگیری دارم رد نکردم خواهش ما رو به اون که نگاه نکردم ما بیگانه بودیم از این دهات نبودیم خواهش ما رو قبول کردم ما از یک و یکی یعنی همین همدهگان هموطنان سوجینگی خود از رئیس محترم مینت دور هستم از زمین تا به آسمان الهو از ما نگردد هم از خدا گردد دوستای عزیز دعاگوی ما باشه خاندان بوریف سعید دوستای عزیز السلام علیکم بابا. چیکار کردی؟ یاشمیز. سلام دوست یاشمیز. موزیم یاشمیز. برای نیمی مخلصا تاجیکی گپ زدن به ملال میشم وقتی. بیمالو. ما کم در زبان ازبکی از اون میکشم گپ زدن. یا تاجیکی گپ زدن گرید. سلامت باشی. خودتون ناز بو. چیکار میکنی؟ هوای گرم وقتی از اون نکشیده گشته. گشتگیم ده. بو باور کنید همین آنچه همو هموطنوی عزیز فدراسیون روسیه از چهار طرف سلام فرستادن تو نه گفتن یا دو میدادگی همون رو باید بردی بروری کاروشان بروری صحت و سلامت رفته اوندانوشان اکنون کمی ما به جای مول ببینید ما همین خدا ما عکس بردار که هستیم یک تا همین عکس خاطره شما با تلفا کردن میتونیم تمام اکنون از شما دعای از ما همین عکس با این همین اگه اونجا زده ببوند ام نام ما همینجا باید میستد بعد یک امانت فرسوندن یا دو برادر همون فدراسیون روسیه شما باید امانت دادن اکنون گفتن کم باشدن به جای مول بینه همین هم میگیره یا دعا میتد به اوجان اکنون کم هیچی باید نیم اون یا آدمه که بای چه خیلیم شما باید خودتون بفهمید آدمه عادی از دستان به آمدگش اکنون همین قدری از شما دعا میگیرم اکو خدا خواهد آینده با اکو اصلاس سبزی نو با یک آدم شده نو یک تو دعا تیدم دعا تیدم تیمی ساعت اینجاست یاد هم آزم سخون سلامت باشد سلامت باشد باز نو تیم باشد مملکت تیم باشد همه تیم البته سخون سلامت باشید سبزه براتون بخطر الله اکبر هزار رحمت بابا هزار رحمت چند بدر اون دید بابا صد اکو یک دشتیم حالی بقوان نکشون ای بقوان شام شما صد با مونه نه با اونه که شما صد با مونه نه صد یاش می نامه داده آه یاش حالی خلوخا عمری دراز می بینه خدا اختیار دونو باشن رسکل اقای دادا باشن با اونجا اکو سخنه شما سخنه قیمت دیا
اکنون مالو رسیدم اهمو داورهای جنگاتون کم کم نخ میکنه چه حالت بودن چه شرایطی بودن نزدیک ترست و با یوزهم اپریتا سال دروس مینیس کجا بلروسه براتی مارشال جوکو بود و کماندر اسپکی بودیم بیتیونو بود بیتیونو بروس همون جا یکسو گشتم اسپایا زده غلبه هم گذار شده سالی چند رفته اید با شما؟ چلسه سالی گوشنگی بودن؟ اسپایا پرونده مردگی شد کورشی شد پخته خورد ای همین قطعه نومه تیغه چی میشه درستان قلتوقتان بر چی بیره میکنید حاضی بیند همه که سهری و پری آدم ها شکر نمیکند با آدم این بایم شکر شکر کردن در کار سقیه اون وقتا که اون وقتا او رو علی انگران سرکر دیرم نیست که اونا اومدن مجلس کدگی مجرم کدگی گرمان نیست که با نیمی سوان؟ آن دو ست کلومتر یعنی اومده که پگه پنج رسیه زیر میکنیم اینجا با چونکو کمانده اینجا گیرم او رو زیرین گرفت وای ستالینم کمانده با زرگر خودشه دادا تکره بودره یست باید تکره بودره منی قیم قنخ چکره همین کسی رفت شکره قیم وقت همین تطرا اونو با بازه داده که قیمون با یک شب با همیشه کنجا نیا کرد ترم بزرگستان قضا اون سالا همه یک آدم بودن همین تاجیک و ازبیک و قرقز و قزاق همه یک کس بود سویتسکی سویوز سویتسکی سویوز بنجا میزده من باید که سر سفسفسر سفسفسر خدمتاتون روزی شویتون با شما هم شما هم بوده تون که ما من همیخه گشت اگه کتگی کردی و دهن کلونی کردی و احساب باشید سلامت باشید اکر ما هم رفتیم اکر من مندگی امور پایده با شکر کردم در کار ما شما که فخر میکنیم با شما نمی بودتون کیم حالی ما حوزی چی بود انیق نیده؟ ساقی بوده دین و بروم از جنگ بیا آدم ها به فکرم همین وقتی که جنگ می رفتن امیداشون دیگر آمدن می کندن افتم کنم هر چمتان با گیره باید خدا منو لفر کنید باید مرتویا مرتویا اسکی باتر کرده کوکتر منتظر کرده اوور گرکر آن دیلنه خود تیت تیت بوریم رخ بپر رو بعد آخر زورم بلا زکر با همین دعای شما قبول شونده اکو تا همه عمرتون هست هر وقت دعای جانی مونه کرده استید کنم همین دعای جانی غریبای و وطن دوروی و دعا کرده استید دعا میکنیم که دینا تین باشه که ساقه سلام باشه دینا تین باشه همه تین دینا تا تیش برسه آزمان بله
Kırgız. Hem cancalakar, hem de yürükere yürükere bas bas kadar. Ne olacak? Açamayacak mı? Rus, Rus, Rus. Rus. Dürüst, dürüst. هزار احمد بابا جان عمری دراز بینیدتون با شما من گفتم ما فخر میکنیم شما که دیگه همیجه به هستتون باور کنید نه همین صورتی شما در پنجکن کلام کرده زده موندگی همون همراتون کتی یا بوی دیگری کتی همین پیش همون صورت میگذارید باور کنید همین من اون روز رفته خیلی پیش همه استاده گذاشتم کلام کرده زده موندگی شما یک فخر دیار باور کنید نه اکنون برای این روزا به رسیدن خیلی محنت کردیتون زحمت کشیدیتون تینده وقتی رفتنتون جنگ با پدر و مادرتون حیات بودن؟ گشته آمدید با بودن حیاتن؟ قبول کرده گرفتن آخه پدرم 63 سال قضا کردن بعد یک سال مادرم قضا کردن خدا جاشان جنت کند بابا جان ما شما بسیار وای نکنیم یک دعا تید مو با خسام سلام سپراتم دی خطر شما شام سلام رویتم الله هزار رحمت بابا هزار رحمت سیدی هم رحمت من شما بودم بود افتار قلاص لحظه من شان توپ گیلم ها آی توپ گیلم شان توپ گیلم حالا بودا ایتا نمازه کولا دید بوکا دیده بوکا کولا دید قلاص اینجا بایدام کنید بله کتا سو بولون دو آگه بولون روزه همسنه ها روزه مای بو جان پناتون بخدا مالی بو جان پناتون بخدا خلاص نوترین ها مالی کلم زینه خوب جان سلام آبون سلام شد سلام شد سلام شد خدا خوالصه بیزه ما هم سال آینده نهمی مای بوم ببین مولی سوری آنده میبین خودو فرق ملک بابا جون خانوتو مخدو ملک خانوتو مخدو ملک خودو جون خانوتو مخدو سلام آمد نمیتوانستم یک خبر رو در بسام شما نرسانیده شاید این برای بسیاری ها مهم خبر باشد شما میتوانید مرا تبریک کرده باشد دوستان عزیز برای ما امروز از جانب گوگل ادسنس مکتوبه که همون کدی کانال باید می آمد انا همین روز آمد امروز 12 مئی سال 2021 می باشد دوستان عزیز من فکر میکنم شاید انا همون دین و نیت پاکه که بود که ما به عیادت انا همین دو قهرمان ملت دو اشتراکچی جنگ بزرگ وطنی عیادت می بیاییم شاید که پروردگار ما رو خرسند کرده باشد به همین وسیله من در این موضوع علاهیده صحبت دارم دوستان عزیز من چه خیلی گفتم شاید برای بسیاری ها جالب باشد ما کی زیافک فرستادیم کی برای ما مکتوب فرستاده شد با الکترونی پشت که ما مکتوب فرستادیم گفتند این کی آمده رسید انتظار باشد در این موضوع من صحبت میکنم زیرا که بسیاری ها هم خیلی عقیده و فکر داشتن که در تاجیکستان همین کد نمیبیاید یا اینکه دیر میبیاید نه دوستان عزیز من کی آمد چه خیلی آمد به شما معلومات خواهم داد باز همون وقتی که ما کارتر رو زکریپیت کردیم و مبلغ در اومدهش سر شد و دیگر و دیگر من خود خود در این موضوع برای شما یک نواری خوب خواهم کرد با همین پناتون بخدا هر کسی که ما رو تماشا کرد دعای اینه که همون موسفیدان به همون ها هم تعلق دارد خود رو احتیاط کنید در پناه خداوند پاک و به آلایش باشد دوستانی عزیز پناتون بخدا ما در آینده نقشه های بهترین و خوب داریم با ما همراه باشد و ثوابی انا همون عمل ها و انا همون کردار ها همراه باشد دوستان عزیز پناتون بخدا